അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാഅല്ലാഹ് ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ മജ്ലിസ് ഹദ്ദാദ് റാത്തീബ് പതിവാക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബറക്കത്ത് പ്രദാനം ചെയ്യട്ടെ. ഖബറിലെ അദാബിനെ തൊട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير.
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب إنك التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا ولا إلى الله باطنا الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. للصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين.
اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا تحيا وأصلح لنا الأعمال في الدين والقلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا قيوم احيا القلوب تحيا وأصلح لنا الأعمال. الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله على محمد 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 صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്നും ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അഥവാകളൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാം വിട്ടുപുറത്തു മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ വിസ്ല സവാബ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ട് അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെയൊക്കെ വിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഡേറ്റ് എത്ര? 7 ബുറുദയിലെ 7 ഓക്കെ 7 ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുറുദയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങൾക്ക് തീർത്തു റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. പ്രിയപ്പെട്ട നമ്മൾ ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുറുദയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ രോഗങ്ങൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ അജ്ലായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. നിങ്ങൾ നാട്ടിൽ നിന്ന് വന്നോ? ഓക്കെ. അല്ലാഹു വീട്ടിൽ എല്ലാവർക്കും ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒക്കെ സന്തോഷത്തിലാക്കി തരുമാറാകട്ടെ. ഉപ്പിയമ്മയൊക്കെ ഇവിടെ ഉണ്ടല്ലോ അല്ലേ? بسم الله الرحمن الرحيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا خير من يمم العافون ساحته سعيا وفوق مطور الأينق الرسوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن هو الآيات الكبرى لمعتبر ومن هو النعمة العظمى لمغتنم سريت من حرم ليلا إلى حرم كما سار البدر في بعد من الظلام وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لم تدرك ولم تهمي وقدمتك جميع الأنبياء بها والرسل تقديما ما خذوا من على خدمهم وأنت تخترق سبع طباق به في موكب كنت فيه صاحب العالم حتى إذا لم تدع شعوا لمستبيق من الدنو ولا مرقى لمستنيم خفضت كل مقام بالإضافة إذ نوديت بالرفع مثل المفرد العالمي كيما تفوز بوصل أي مستتير عن العيون وسر أي مكتتم فحزت كل فخار غير مشترك وحزت كل مقام غير مزدهم وجل مقدار ما وليت من رتب وعز إدراك ما وليت من نعم بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية
ركن غير منهدم لما دعا الله داعينا لطاعته بأكرم الرسل كنا أكرم الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا يا ربي سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നാം ഓതിയ ഹദ്ദദ് റാത്തീബും വസിയത്തുൽ ബുർദ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകളും ഒക്കെ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരെല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ അഡ്മിന്മാരിൽ ഒരാളായ ഇൻഷാ അല്ലാഹ് ഉപ്പയുടെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഉപ്പയുടെ ഖബർ ജീവിതം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. നമ്മൾ ഇതിനു വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സമയവും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ ഉപ്പയുടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബറിൽ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഉപ്പയും നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ നാം എല്ലാവരെയും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരുമാറാകട്ടെ. ജീവിച്ചു സന്തോഷം നൽകട്ടെ. മരണം വരെ നിന്ന് നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള പ്രമേയം അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദ الإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعليم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترى الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
റഹ്മാനായ രാജ സയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് ഞങ്ങളെ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസിയത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും ഒക്കെ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദ്രീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, അതുപോലെ മനസ്സിൽ പങ്കെടുത്ത ആരൊക്കെയുണ്ട് അവരിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബയുടെ ഖബറിൽ നൽകണം റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെയൊക്കെ മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തില് സാധുക്കളായ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് സമയം ഞങ്ങൾക്ക് വലിയ കാവല് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ബുറുദയും ഹദ്ദാദൊക്കെ ഇതിനൊരു കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. രോഗികളായ പലവരുമുണ്ട്, ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അടക്കമുള്ളവർ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവർ അല്ലാഹു പലവരും രോഗികളാണ്. അല്ലാഹുവേ, നീ രോഗശമനം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ ആഫിയത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിലെ ഇൽമിലെ കുടുംബജീവിതത്തിലെ സമയങ്ങളിലെ ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ കച്ചവടത്തിലെ ബിസിനസ്സിലെ വീടുകളിലെ മക്കളിലെ മാതാപിതാക്കളിലെ സർവ്വ കാര്യങ്ങളും നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സാമ്പത്തികമായ പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, വീടില്ലാത്തവരുണ്ട്, അതുപോലെ മക്കളില്ലാത്തവർ, അങ്ങനെ തുടങ്ങി ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ. മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ജോലിയില്ലാത്ത പ്രയാസം വിസിറ്റിങ്ങിന് വന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഖൈറ ഇത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്ന രോഗികളടക്കമുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ ശിഫ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നീ നൽകണം റഹ്മാനെ. രോഗികളായി ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ കിടത്തല്ലോ റഹ്മാനെ. മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസപ്പെടുത്തുന്ന ബുദ്ധിമുട്ടുള്ള രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. കീറിമുറിക്കുന്ന കത്തിവെക്കേണ്ട രോഗങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹ്. ക്യാൻസർ പോലത്തെ മാരകമായ രോഗങ്ങൾ തന്ന് നീ ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ലോ റഹ്മാനെ. വലിയ രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ലോ റഹ്മാനെ. കിബർ, ഹസദ്, ഉജ്ബ്, റിയാ, ഗീബത്ത്, നമീമത്ത് അങ്ങനെ തുടങ്ങി മനസ്സിലുണ്ടാകുന്ന എന്തെല്ലാം രോഗങ്ങളുണ്ടോ അതിനെ തൊട്ടൊക്കെ നീ കാക്കണം റഹ്മാനെ. ഒരാളോട് ഉറപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, വകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ഒരുപാട് പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട്. അല്ലാഹു, എല്ലാം നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നൽകണം റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റി തരണം റഹ്മാനെ. കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്ർ, പൈശാചികമായ ഷർറുകൾ, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, സൂയാലുക്കളുടെ സൂയകളിൽ നിന്നൊക്കെ വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വലിയ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായി മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്കൊക്കെ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പരിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ വിധി നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ, ഹബീബായ മുത്തുനബിയോട് നേരിട്ടൊന്ന് സലാം പറയാൻ, ആ സ്വർഗ്ഗപൂന്തോപ്പിൽ 2 റക്അത്ത് നിസ്കരിക്കാൻ, ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളും ൊക്കെ പറയാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. മദീന കാണാതെ, ഹജ്ജ് ചെയ്യാതെ, ഉംറ ചെയ്യാതെ ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ മരിപ്പിക്കല്ലോ റഹ്മാനെ. എന്ത് തടസ്സങ്ങളാണെങ്കിലും നീക്കി തരണേ റഹ്മാനെ. എല്ലാ കെണിവലകളിൽ നിന്നും നീ
നീ കരകയറ്റണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകളും ഇടങ്ങേറുകൾ എന്തൊക്കെയുണ്ട് അതിനൊക്കെ തൊട്ട് വലിയ കാവല് നൽകണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ജോലിയിലും സമയങ്ങളിലും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ജമാഅത്ത് തുടങ്ങാനേ ഇൻഷാ അല്ലാഹ്. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. إن شاء الله أوصيكم بدعاء ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. വീട്ടിലൊക്കെ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ.